لله رب العالمين. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أيها الإخوة المتحابين في الله، موضوعي الظلم، ونين أني را أمها سودين كن ظلمي وللظلمين أجدت. أيها الإخوة، باعدوا أنفسكم من الظلم، لأن الظلم ظلمات يوم القيامة، لأن الظلم ظلمات يوم القيامة. ما فكيني ظلمي سن أكمي، وذلك كالأكل أموال، بأكل أموال، كأكل أموال الناس، هرين ما أكل ما فولنياتو وأخذها أكنا فولتو، وظلم الناس نمذلموا بالدرب أولان والشتم الرسولان، بالدرب والشتم، درب يجون أكد أولان، والشتم الرسولان، والتعدي إنما وسنا الرأي اتباهه إسخنا نمخنا قرتي وقال مني إسخنا نين دندياه بتي وسنا اتباهه تعدي يجون غاية حدود إسر اتباهه. والاستطالة، أما الاستطالة ما لمعنى الاستطالة نمخنا قوة في جلتك أبو يجودا. وكان بعض الصالحين، وكان بعض الصالحين قرين صالحتوتا نجي أنجبو لا تظلم الضعفاء، نما كيتا نما ضعيفا ذلمين، نما ضعيفا ذلمين جنجي مالي، فستكون من أشرار الأشقياء، إذا شر شقي خن، شر شقي شقية هنجوا خسارة خسارة سن الله تعالى. رأشقيان لا يكون إلا دخول النار، وإني طعام نساء وإني تريسا نمسيسني إني اتجمد نزول نساء إبدا جهنم يجو. أبليث خلنتهني ضعفاء ذلمني بعدي قلت سلف الصالح تؤكنجي، سلف الصالح يجون صحاب مانجان، إيجا صحابة الدبر تابعيوتان جان، تابعيوتا يجون أكا سعيد بن المسيب محمد بن سيرين فا والرما أبي هريرة فارق على خناتو خرسولا أردين تابعيوتا جان. أمة خنا دوبا قلت أكا ستي هنزل مني أتكنتها. هايا. وقال أبو هريرة مالجي، أبو هريرة مالجي، إن الحبارة، إن الحبارة لتموت، إن الحبارة لتموت حضالا فرارا من الظلم. ما لمعنى الحبارة جتشو اللاتين تك شبيرو يعني أم اللاتما حباران اللاتين تني لتموتني دوتيجي حضالا هكنا منامباتو منامباتو تيزي تيزي منتي دوتيجي مالي في بهولة بدي اللاتما هما خيسن جرتون لا تب بني آدم انتين كبني آدم نمزل اللاتين أيونا سيبه خلاص نين سني سنين خال إبراهيم فولا قال دهيتين برد قال كرانتا بدلا نكتي خان ظلمي قولي إرام قوة أبابيو يونا كانوا تايدوه هو جتت فزالا نكنا توتيه. ومن الظلم أن يظلم الرجل المرأة انتلو ظلموا انتلو ربما تزار يرديسا سنو تفسير يبقى ما من المظلم أن يظلم الرجل ظلم يظلم يظلم الرجل رجل تكيه إن ظلم المرأة أنت ما يعني ما صداقها مهري سيدات درانياتي ونفقتها نفقة سيدات تخن جلال وجيبه هايا وكسوتها وفت سلالك قراني بيدي جلال وقرقرة تجيبه مين أمنخني ظلمي غايات تجرى أي تجرين. وهذا الرجل قول عمله في قول داخل في قول النبي صلى الله عليه وسلم جت رسول ربي خيس زين على مال كجي رسول ليل واجدي أباتان رنشيان نمني أدو دنيا أبو. Waa takka namarraa yoo fuudhe namaan kennine, ifii duniyaa qaba, ifii hin kennu. Layyul waajid akkuma layyal waajidiitii namtichi kana intaloo godhe kun layyul waajidi qabaataan rincicu ka waan kennine zulmun zulmiidha, zaalima zulmii dalaga jechuudha. Duuba maali qixaanni isa, hukmiin isaa? Yuxillu cirdahu, gurra isaa ayyabuun ni baqqa. Guyyaa jummaa faa dhaqee namni isa inni irraa fuudhee galchuuf dide, bakka jummaa faa, bakka namni wal ga'utti laala balu maaliif horii sana dhoorgataa, haa gurri isaa badu. Yuxillu cirda halaali jechu, yuxillu cirdahu, gurra isaa naqqasuun, wacuquubatahu, isallee qixaaxuunis ni baqqaa jechuu, qabanii hidhaniitiin shari'aan rabbii isa hidhuun ni baqqaa siin jee. Ikhwatul kiraam, yaa obboleeyyan keenya ka as dhuftan, ka dhageeffattan, ka waan kana dhageeffachuu jirtan, alkiraam gurgudda hundini keeysaniihu, addunyaa, isma'uu wacuu, waan an jiru kan addunyaa, duniyaan mazra'atu lilaakhira jedhan. Duniyaa tana wanni rabbi duruu nu duniyaatti nu kalaqe, wanni duniyaan nu kalaquuf akka aakiratti sinqii asi godhannee aakiraa sanitti nagayaan galluufi. فالدنيا مزرعة للآخرة، بو مزرعة آخرات بو دنيا وان آخرت سلات فيدمتو الراس فجافت يجو معنى فجاري كنت فجافت أمتي معنى غيتي سياق لوغا أصوت إباد وقوتي وهم دقولتا. فازرعوا obboleeyyan keenya, fazra'uu, facaafadhaame, alkhayra, khayrii facaafadha, qabla almamaati, odoo daara kanarraan deemne. Fazra'uu alkhayra, khayrii facaafadha, wastaksiruu, heddummeeysa, min alacmaali الصaalixaa, haala gaarii dalaguurra, haala haman dalagina, haala gaarii dalaguurra heddummeeysa. Min alyawm, guyyaa san waan guyyaa si fayyadu, من اليوم الذي قلت لا ينفع فيه مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. نما ربي تكتشتك قلب السليم نجا ملي قياسا لال خيري دلقت لا قدسا أعمال سالية دلقا تولي قياسا. أمو نمني أكنو مالي هورين قبا هوري ودوان دنيا رجل فوتي فداء سنته لا في ولا تك ولا بنون الماني هوري الماني ولا يمهم فيد. أيها الإخوة، احذروا فقادنا من مظالم العباد، قبروتا ذلمورا فقادنا، قبروتا ذلمنا، قبروتا ربي هن ذلمنا. وفكروا ميقدك أبا لالا في شأن الظلم، شأني ظلمي وظلمي نما قوتو أنا ميقدك أبا لالا شأن الظلم والفساد، وأني فساد دلقون، فساد هجتشون، وأن ما قلتان مال الظلم ظلمات يوم القيامة، الظلم ظلم ظلمات دكانا قويا قيامانا، كما في حديث جابر، حديث جابر الظلم ظلمات يوم القيامة. أكدت نمتكينا مظلم دكانا خيس جرى.